ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم، ۋەتەنداشلىرىم، ئۇيغۇرلار ۋە ۋەتىنىمىزدىكى بارلىق قېرىنداشلىرىم. سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. ئۇزۇن بولدى، يەنە سىلەر بىلەن يۈز كۆرۈشەلمىدىم. ئۆتكەندە سۆزلىگەن سۆزۈمنىڭ ئىككىنچى قىسمىنى سۆزلىمەپتىكەن. ھازىر بۇنى تېخى سۆزلەپ بولغۇچە، ماۋۇ سېيىتىم تۈركنىڭ تۈركىيەدىكى ۋەقەسى چىقىپ قېلىپ، ئۇ سۆزۈمنى قويۇپ قويۇپ تۇرۇپ، ھازىر ماۋۇ سېيىت ئەپەندىم توغرۇلۇق تۆت ئېغىز گەپ قىلىدىغان بولۇپ قالدىم. سەۋەب، مەن تۈرمىدىن چىقىشتىن بۇرۇن مۇشۇ ئۇيغۇر دەۋاسى، مىللىي قۇرۇلتاي، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە باشقا كىشىلىك ھوقۇق دەۋالىرى، مۇستەقىللىق دەۋاسى، ئۆزىمىزنىڭ دىنىي ئەركىنلىك دەۋالىرىمىز، تۈركىيەنىڭ ئىچىدىكى ئۇيغۇرلارنى مۇجەسسەملەش ۋە ئۇيغۇرلارغا مەھەللە سېلىپ بېرىش، تۈركىيە ھۆكۈمىتى بىلەن ئۇيغۇرلارنىڭ ئوتتۇرىدا كۆرۈكلۈك رول ئويناش، مۇشۇ مەسىلىلەردە مەن بىلىدىغان، مەن تۈرمىدىن چىققان 17 يىل ئىچىدە سېيىتىم تۈركنىڭكى ئەڭ ئالدىنقى سەپتە تۇرۇپ خىزمەت قىلغان بىر گېنېرالىمىز ئىكەنلىكىنى ھەممىڭلار بىلىسىلەر. بىر رەھبىرىمىز ئىكەنلىكىمىزنى بىز ئېتىراپ قىلىمىز. ئەمدى، قېرىنداشلار، مۇشۇنداق ئۆز ئۆمرىنى بالىلىرى بىلەن، ئائىلىسى بىلەن، دوستلىرى بىلەن مۇشۇنداق خەلق ئۈچۈن خىزمەت قىلىپ، مۇشۇ چەت ئەلدە چوڭ بولغان بىر بالا، مۇشۇنداق خىزمەتنى توختاتماي ھازىرغىچە چىقىپ كېلىۋاتقان بىر ئادىمىمىزنى بىز يوقىتىپ قويۇشنى خالىمايمىز. بەزەنلەر بۇنى ئۇرۇپ، يوقىتىپ، يەنچىپ، ئۇنىڭ ئىناۋىتىنى تۆكۈپ، ئۇيغۇر داۋاسىنى خۇنۈكلاشتۇرىمىز دەپ، ئۆزى چىقىۋېلىپ سەھنىگە، مېنى سېسىتقىنى ئۇيغۇر داۋاسىنى سېسىتقانلىرىدۇر دەپ سۆزلەۋاتقانلار بار. ئۇنداق ئەمەس. ئۇلارنى خىتاي ئاشۇرۇپ بېرىۋاتىدۇ. ئۇلارنى خىتاي ئۇنداق دەپ قويۇپ، بۇنداق دەپ قويۇپ، ئىناۋىتىنى كۆتۈرۈپ بېرىۋاتىدۇ. سېيىتتەك ئادەملەرنى خىتاي شۇ ھاكىمىيەت، شۇ ھۆكۈمەت ئىچىدىكى مەلۇم سىياسىيونلارنى سېتىۋېلىپ، ئۇيغۇرنىڭ ھەقىقىي دەۋاگەرلىرىنىڭ چەت ئەللەرگە ماڭىدىغان يولىنى توساۋاتىدۇ، دەۋادىن چەكلەۋاتىدۇ، ھەتتا نازارەت ئاستىغا ئېلىۋاتىدۇ. مەسىلەن، مۇشۇ ئۆزۈڭلار كۆردۈڭلار، نەچچە يىلنىڭ ئالدىدا ئابدۇقادىر ياپچاندەك سۆزلەيدىغان ئادەملەرنى نازارەت ئاستىغا تۈرمىگە ئەكىرىپ قويۇپ، خىتاينىڭكى تەلىپى مۇشۇ بولدى دەپ، مۇشۇنداق بولدى. ئۇنىڭدىن كېيىن سېيىتىم تۈركنى جىمىپ قويدى. مۇشۇنداق ئارقىمۇئارقا كۈچلۈك ئادەملىرىمىزنى، ئۇنىڭ ئالدىدىمۇ يەنە ئاشۇنداق ئاغزىنى جىمىقتۇرغانلار بار. ئۇلارنىڭ ھەممىسىنىڭ مەن ئىسمىنى دەپ ئولتۇرمايمەن. نى ئالدىنقى سەپكە چىققان ئىنقىلابچىلارنى بىر-بىردىن خىتاي ئۆزىنىڭكى چەت ئەلدىكى چوماقچىلىرى ئارقىلىق ئاغزىنى جىمىقتۇرۇۋاتىدۇ. بۇ قېتىم نۆۋەت سېيىتىم تۈرككە بەك نىقابنى ئېچىپ، بەك ئاشكارا كەلدى. قانداق كەلدى؟ مۇشۇ 2 يىل، 3 يىل ئىچىدە مۇشۇ بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن قايتىپ چىققاندىن تارتىپ، بىز چىقىرىلغاندىن تارتىپ، خىتاي ھۆكۈمىتى ھەم تۈركىيەنىڭ ئىچىدە ياشاۋاتقان خىتايپەرەسلەر سېيىتنىڭ، دۇنيادىكى باشقا خىتايپەرەسلەر مۇشۇ سېيىت قاتارىدا بىزنىڭ بىر توپ ئادەملەرنىڭ ئالدىمىزنى توستى. بۇ خىتاينىڭكى دۇنياغا ئۇزاتقان قولىنىڭ ئىنتايىن ئۇزۇنلۇقى، ھەم ئىقتىسادىي جەھەتتىن، ھەم سىياسىي جەھەتتىن، ھەم دۆلەتنىڭ سىياسىتى ئارقىلىق كېلىپ تۇرۇپ، مۇشۇ بىر توپ ئادەملەرنى داۋادىن چەكلىدى. مۇشۇنىڭ قاتارىدا سېيىتىم تۈرك بار. يەنە ئوخشىمىغان بىر توپ ئادەملەرنى ئالدىغا ئاچىقتى. دېمەك، سېيىتىم تۈركنى بۇدا ئاشكارا چىقىپتۇ مانا. نەچچە ۋاقىتتىن ناھايىتى يوشۇرۇن چەكلەپ قويغان. ھازىر ئاشكارا چىققىنى نېمە دېسىڭىز، نەچچە يىلنىڭ ياقىسىغا توختىماي خىتاي بىلەن بىرلىكتە ئۇيغۇرنى ھېچقانداق قىرمىدى، ئۇيغۇرنى ئۆلتۈرمىدى، ئۇيغۇر بۆلگۈنچى، ئۇيغۇر ئانداقچى، ئۇيغۇر مۇنداقچى دەپ كېلىۋاتقان دوغۇ پېرىنچەك ئاتلىق تۈركىيەدە بىر سىياسىيون بار. مېنى سىيايى دەيدىغان، سېيىتىم تۈركنى سىيايى دەيدىغان، يەنە بىرسىنى سىيايى دەيدىغان، يەنە بىرسىنى بىر نېمە دەپ تىللايدىغان. بۇ ئادەم شۇنداق نومۇس قىلماي، ئاشۇنداق ھېلىقى ئۆزىنى سىياسەتچى دەيدىكەن، سىياسەتچى ئەمەسكەن. سىياسەتچى بولسا، ھەر بىر دۆلەتنىڭ سىيايىسى بار. تۈركىيەنىڭ مىتىگىنى سىيايىغا ئوخشاش نەرسە. ئۇ باشقا دۆلەتلەرنىڭ ئاشۇنداق ئىچكى سىيايىسى بار. ئامېرىكىنىڭمۇ ئىچكى سىيايىسى بار. ئۇ بىر دۆلەتنىڭ سىيايىسىغا، FBIلىرىغا يا بىر دۆلەتنىڭ مىتلىرىغا ئېسىلىۋالىدىغان ئىش يوق. ھەر بىر دۆلەتنىڭ ئۆزىنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن ئۆزىنىڭ دۆلىتىنى تىللايدىغانمۇ ئىش يوق. ئۇ ئادەم ئاشۇنى بىزنى تىللاش ئارقىلىق، سېيىتنى تىللاش ئارقىلىق، ئۇ خىتايغا خىزمەت قىلىۋاتقان بىر ئادەم. بۇ ئادەم نېمە دەپ ئەرز قىلدى دېسەڭلار، نەچچە ۋاقتىدىن سىيايى بىلەن بىرلىشىپ، خىتاينىڭ پارچىلاش ئۈچۈن خىتاينىڭكى پۈتۈنلۈكىنى پارچىلىماقچى بولغان سېيىت، پارچىلايدىغان سېيىت، مېنىڭ ئۆيۈمنىڭ ئادرېسىنى پاش قىلىۋەتتى، دەپ ئەرز قىلىپ، بۇنىڭغا سېيتىم تۈرككە 20 ئايلىق، يەنى 1 يىل 8 ئايلىق سىرتتا ئىجرا قىلىدىغان قاماق جازاسى ھۆكۈم قىپتۇ. بەك سەت گەپ ماۋۇ، بىر دۆلەت ئۈچۈن ئېيتقان ۋاقتىدا، بىر دۆلەتنىڭ قانۇنى ئۈچۈن ئېيتقان ۋاقتىدا، قانۇنشۇناسلىرى ئۈچۈن ئېيتقان ۋاقتىدا، ئاشۇ سوتچى تۈركىيە بىزنىڭكى شەرەپلىك، بىزنىڭ ئىككىنچى ۋەتىنىمىز بولغان تۈركىيە ھۆكۈمىتىنىڭ قانۇننىڭ ئىناۋىتىنى تۆكۈپتۇ. قانداق سوتچى، قانداق ئادۋوكاتلار، قانداق قارىلىغۇچى، قانداق ئاقلىغۇچى بولۇشىدىن قەتئىينەزەر، بىر دۆلەتنىڭ قانۇنىغا ھاقارەتلەپتۇ. بۇنداق سوت بولمايدۇ. چۈنكى دوغۇ پىرىنچەكنىڭ ئادرېسى پابلىك، ئاشكارا، ھەممە ئادەم بىلىدۇ. ئۆزى ئاشكارىلاپ، ئۆزى ئاشكارىلىغان پۈتۈن، مەن ئۇنى يىغىپ قويدۇم قولۇمغا. مەتبۇئاتلاردا ئۇنىڭ ئادرېسىنى قانداق ئاشكارا قويغانلىقىنى، مەن ھەممە نەرسىنى، ماتېرىيالنى يىغىپ قويدۇم. ئەگەر ئۇنداق سىياھىي دېدى، ئۇ دېدى، بۇ دېدى دەپ ئەرز قىلىش كەلسە، مانا مەن ئەرز قىلسام بولىدۇ. مېنىڭ ئۈستۈمدىمۇ بۇ ئادەمنىڭ چاپلىمىغان تۆھمەتلىرى، قىلمىغان ھاقارەتلىرى، ئۇيغۇر دەۋاگەرلىرىنىڭ، ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ئۈستىدىن چاپلىمىغان ھاقارەتلىرى، تىللىمىغان تىل ھاقارەتلىرى قالمىدى، چاپلىمىغان تۆھمەتلىرى قالمىدى. بۇ ئىنسان شى جىنپىڭنىڭ تۈركىيەدە تۇرۇشلۇق بىللە قان يالاۋاتقان، ئاشۇ لاگېردا يېتىۋاتقاننىڭ قېنىنى بىللە ئىچىۋاتقان، تۈرمىدە ئۆلگەن بالىلىرىمىزنىڭ قېنىنى بىللە ئىچىۋاتقان، بىزنىڭ ئاشۇ جازا لاگېرلىرىدا تۈرمىدە يېتىۋاتقانلارنىڭ كۆز يېشىنى كېچىپ مېڭىۋاتقان بىر جاللاتنىڭ دوستى ۋە شۇ بىر جاللات تۈركىيەدە تۇرۇشلۇق قۇلى. مۇشۇ ئادەم تۈركىيەنىڭ قانۇنى ئارقىلىق سېيىتقا 20 ئايلىق بەك ئەپسۇسلىنارلىق ھۆكۈم چىقارغۇزۇپتۇ. مەن شۇ سوتچىلارغا تەۋسىيە قىلىمەن، تۈركىيەنىڭ ئىناۋىتىنى تۆكمەڭ، تۈركىيە قانۇنىنىڭ ئىناۋىتىنى تۆكمەڭ. سىزنىڭ بۇ سوتىڭىز قانۇنسىز سوت. سىزنىڭ بۇ سوتىڭىز ئىنتايىن خاتا. قايتا ئاچىدىغانلىقىڭىزغا ئىشىنىمەن. مەن سېيتىم تۈركنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىنىڭ ھەممىسىنىڭ توغرا ئىكەنلىكىگە، ئۇ بىر ئۇيغۇرنىڭ قەھرىمانى ئىكەنلىكىگە، ئۇ ئۇيغۇرنىڭ بىر رەھبىرى ئىكەنلىكىگە ۋە ئۇ تۈركىيەنىڭ ساپ بىر گراژدانى ئىكەنلىكىگە كاپالەت بېرىمەن. بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن ۋە ھەم ئۇيغۇر ئانىسى بولۇش سۈپىتىم بىلەن خەلقىمگە ۋاكالىتەن كاپالەت بېرىمەن. سىز مۇشۇنداق ھۆكۈم چىقىرامسىز؟ مەن ئەلچىخانىدىكىلەرگە مۇراجىئەت قىلىمەن، دەرھال ھۆكۈمەتكە يەتكۈزۈڭ. ھۆكۈمەتنىڭ سىياسىيونلىرىغا مۇراجىئەت قىلىمەن، ما خاتالىقنى تۈزىتىڭ. سېيتىم تۈرك ھېچقانداق تۈركىيەنىڭ سىياسىتىگە خىلاپ، تۈركىيەنىڭ ئىناۋىتىنى تۆكىدىغان ياكى باشقا دۆلەتلەرنىڭ ئىچكى سىياسىتىگە ئارىلىشىدىغان ھېچقانداق ئىشنى قىلىپ باققان ئوغۇل بالا ئەمەس بۇ. پەقەت ئۆز خەلقى ئۈچۈن خىتاي ئەلچىخانىلىرىنىڭ، خىتاي جاللاتلىرىنىڭ ھەر يەردە ئېلىپ بارغان خاتالىرىنى پاش قىلغان ۋە ئۇنىڭغا ۋەكىل بولۇپ، يۈزىنى كۆتۈرۈپ چىقىپ سۆزلىگەن. ھەم ئاشۇ دوغۇ پىرىنچەكتەك مۇناپىقلار مېنىڭ ئۈستۈمدىن ئەرز قىلدى، دوغۇ پىرىنچەك. مەن مۇناپىق دەۋاتىمەن. ئۇيغۇر ھېچقانداق يەردە ئۆلتۈرۈلمىدى، لاگېر بولغىنى توغرا بولدى، تۈرمىدە ئۆلتۈرمىدى. ئاشۇ بۆلگۈنچى، ئاقچى، كۆكچى دېگەن ۋاقتىدا ساڭا قارشى سۆزلىگەنلىكى ئۇ جىنايەت ئەمەس. ئۇ پابلىك، ئاشكارا قىلىنغان گەپ. مۇشۇ ئۆزەڭ ئاشكارا بىر ئادەم. ئەسلى ئامېرىكىدا بولسا، باشقا دۆلەتتە بولسا، بىزگە ئوخشاش، ساڭا ئوخشاش پابلىك ئادەملەرنىڭ ئۈستىدىن گەپ قىلغان ئادەملەرنى قانۇندا، سوتتا ئاقمايدىكەن. بىزنى نېمە دېسە دەيدۇ. قاراپ باقا، پىرېزىدېنت ترامپنى نېمە دەپ تىللىمىدى؟ بۇشلارنى نېمە دەپ تىللىمىدى؟ ئەردوغانلارنى نېمە دەپ تىللىمىدى؟ ئۇلار سوتقا چىقىپ ئەرز قىلىۋاتامدۇ؟ سەن ئۆزۈڭنى پابلىك دەپ چىقىۋاپسەن، چىقىپ سوتقا ئەرز قىلىپ، بىر سېيتىم تۈركنى ئاشۇنچىلىك جازالىتىپسەن. ئۇيغۇرنىڭ مويى تەۋرەپ قالمايدۇ بۇنىڭغا. سەن سېيىت بالىمىزنى تېخىمۇ قەھرىمان ئىكەنلىكىنى پۈتۈن دۇنياغا، پۈتۈن تۈرك خەلقى ئالدىدا، پۈتۈن دۇنيا خەلقى ئالدىدا، پۈتۈن ئۇيغۇر خەلقى ئالدىدا يەنە بىر نامايان قىپسەن. شۇنىڭ ئۈچۈن ساڭا، مەن سېيىتكە بۇنى خوش خەۋەر دەيمەن. 20 ئاي ھېچ نەرسە ئەمەس، ئۆتۈپ كېتىدۇ. ئۇيغۇرنىڭ ئوغۇل بالىلىرى نى شېھىت بولۇۋاتقانلار بولۇۋاتىدۇ. دوغۇ پىرىنچەك، سېنىڭ گېپىڭ بىلەن مەخپىي چىقىرىلىپ بەرگەن ئۇيغۇرلار قانچىلىك؟ ۋەتەنگە، تۈركىيەدە مەخپىي تۇتۇلغان ئۇيغۇرلار قانچىلىك؟ سېنىڭ گېپىڭ بىلەن، سېنىڭ ئارقىڭدا ماڭىدىغان سىياسىيونلارنىڭ ئارقىسىدا، سېنىڭ مەخپىي قولۇڭ بىلەن ساڭا ئوخشاش خىتاينىڭ ژۇندىسىنى يالاۋاتقان سىياسىيونلار بىلەن بىرلىشىپ، قانچىلىك ئۇيغۇرنىڭ قېنىنى ئىچكەنلىكىڭنىڭ ھېسابىنى تېخى بىز ئەمدى ئالىمىز. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ گېپىم بۈگۈن مىشەدە تۈگەيدۇ. مەن مۇشۇنچىلىك گەپ قىلىمەن. سېيتىم تۈركنى پۈتۈن دۇنيادا ھەممىمىز ئىگە چىقىمىز، ھەم تۈركىيە ھۆكۈمىتىنىڭ قانۇنىغا بىزمۇ ئەرز سۇنىمىز. رەھمەت، قېرىنداشلار. ھەممىڭلار مۇشۇنداق ئىگە چىقىڭلار، بىر-بىرىمىزگە مۇشۇنداق ئىگە چىقايلى. رەھمەت.